ابا مرچی اسکول ءَ آپ نہ بیتا، تو وتی چک واسطہ آپ ءِ بندوبست کنے، مئے چک بھی آپ وا۔ وقتی تو لوگ ءَ ابا مرچی انگریزی ءِ ٹیچر، پروفیسر انگریزی ءِ نے، تو وتی چک واسطہ انگریزی ءِ پروفیسر ءِ بندوبست کنے، منی چک بھی وانی۔ تو وتی چک واسطہ لیکچرر انتظام کنے۔ ادا مسئلہ ہمیش بلوچستان ءِ کہ ادا ہما ٹولہ آ سجینانی چک ڈنا وانگا ایں، سجیں سیاستدانانی چک ڈنا وانگا ایں، سجیں سرمایہ دارانی چک ڈنا وانگا ایں، سجیں ایم این اے، ایم پی اے انی چک ڈنا وانگا ایں، سجیں سینیٹرانی چک ڈنا وانگا ایں، سجیں بیوروکریٹانی چک ڈنا وانگا ایں، سجیں جرنیلانی چک ڈنا وانگا ایں، سجیں ججانی چک ڈنا وانگا ایں۔ مئے واسطہ ہمے پسماندہ تعلیمی نظام ایں۔ ہمے نظام ایں کہ ادا نہ ٹیچر ءَ، نہ سہولیات ءَ، نہ لیب ءَ، نہ کمپیوٹر جدید نظام ءَ، لیکچر و شریں نہ کہ جدید دور ءِ مردم ہم آئے سر بیتگاں۔ شوق شوق انگریزی گپ بھی جناں، شوقیں گاڑیاں بھی سواراں، چاریں ٹیم گارڈ و پریڈ آں۔ و گپ بھی جنے کہ بھئی گپ بھی شوقیں نہ، شوقی قوم سر بلائی کر رہا ہے۔ وتی قوم ہمے ڈول ءَ بنائینگ ءَ اناں۔ چیا؟ پرچا کہ وت بھی ڈنا وانگ ءَ آں اور وتی چکاں بھی ڈنا وانینگ ءَ آں، تاکہ منی چک تاکہ ڈنا وانی پدا اے غلامیں قوم ءِ سرا حکمرانی بکن، تاکہ اے انپڑھ جاہل بہ بی۔ بلے اے اللہ تعالی ءِ فضل ایں، قرآن ءَ یک بادشاہی ءِ ذکر، فرعون۔ فرعون ءَ بھی چک کشتا کہ منی بادشاہی توکا خطرہ مہ بی، منی بادشاہی مرو۔ اور بلوچستان ءِ بادشاہ بھی خطرہ ایں کہ اے جھوپڑی و غریب چک اگاں وانا باصلاحیت با، منی چک سوئٹزرلینڈ ءَ وانگا ایں، منی چک لندن ءَ وانگا ایں، منی چک اسلام آباد ءَ وانگا ایں، منی چک دبئی ءَ وانگا ایں، منی چک پدا کئے شری سرا حکمرانی کا۔ اے بلوچستان ءِ تعلیمی ادارہ دروکیں نوجوان چتو منی چک ءِ مقابلہ کن؟ بلے اللہ ءِ قانون دگرے۔ مارا یقین ایں وتی باصلاحیتیں نوجوانانی سرا انشاءاللہ مئے بلوچستان ءِ تعلیمی ادارہ وانوک اسلام آباد ءِ تعلیمی ادارہ وانوکانی مقابلہ ءَ کاں۔ مئے بلوچستان ءِ وانوکیں طالب علم سوئٹزرلینڈ و لندن و تھائی لینڈ ءِ وانوکیں طالب علم ءِ مقابلہ انشاءاللہ کاں۔ او کنگ ءَ ایں۔ ما، مئے نوجوان باصلاحیت اَنت۔ مئے نوجوان اسلامی جمعیت طلبہ ءِ مقصد بھی ہمیش اِنت کہ مئے نوجوانانی تہا صلاحیت پیدا بکن۔ آئی توکا گپ جنگ ءِ صلاحیت، اخلاق ءِ بہتری اور آیا تیار بکن قیادت ءِ واسطہ، تاں ہمے ظالمیں ٹولہ ءِ خلاف، ہمے ظالمیں ٹولہ کہ آ وت ڈنا وانی، وتی چکاں ڈنا وانینگ ءَ اِنت۔ صدرالدین آشوانی ءِ کتابے کہ وانگ ءَ اتاں، سچ کا سفر، یا چو پی سی ہوٹل وغیرہ ہمے واجہ ءِ گاں، ٹی سی اسکول ہمے واجہ ءِ گاں۔ ایشی بھٹو ءَ سجہیں کالج، تعلیمی ادارہ قومی تحویل ءَ زرتاں۔ صدرالدین آشوانی گوشی۔ گڑا ما شتاں بھٹو ءِ کرا کہ واجہ بھٹو، اے کہ تو سجہیں تعلیمی ادارہ قومی تحویل، غریب واناں، غریبانی چک واناں۔ چی بھٹو من گو، آشوانی صاحب، آپ کیوں پریشان ہیں؟ میرے اور آپ کے بچے یہاں کہاں پڑھتے ہیں، ہم لوگ پریشان ہیں۔ میرے اور آپ کے بچے تو یہاں پڑھتے نہیں، ہم کہاں کا پریشان ہیں۔ یعنی آیا کہ منی تئی چک ڈنا ایں۔ انی ذوالفقار علی بھٹو ءِ سجہیں چکاں پاکستان ءَ وانتگ، نواز شریف ءِ سجہیں چکاں پاکستان ءَ وانتگ، عمران خان ءِ چک پاکستان ءَ وانگ ءَ، یا مئے جرنیلانی چک پاکستان ءَ، مئے ججانی چک پاکستان ءَ، مئے بلاہیں بیوروکریٹانی چک پاکستان ءَ، اے ہما ملک ءَ دار نداور ءَ آئے کام کتگ۔ اچھے نظام ہما پورے سسٹم ہما نسل چک سجہیں ہما۔ اے کہ ظالمیں ٹولہ ءَ منی تئی امتحانی کو تیار بکنے۔ وتی جمہوری اندازا شانی حقا گریں، تاکہ تئی چک اگاں آنگو وانگایا، تو ہما ڈن ءَ وتی چک ءَ وانین ئے، پدا کشی مئے گپ جنیں، نہ کشی مئے یکے کرا زر را، اے و اعتراضی گپے و نہ، یکے زر را وتی چک ءَ بلے ڈن ءَ وانینی۔ او ما اے گپ دنیا ءِ تہا اصول ہے کہ ہرچی لیڈری ءِ دعویٰ کن، قومی لیڈر بئیگ ءِ دعویٰ کن، آ پبلک پراپرٹی، آئی ءَ را زر ہستیں، وتی چک ءَ غریب ءِ کرا وانینی۔ آئی کار ارب پتی بی، وتی چکا غریب کرا وانینی۔ اگر کروڑ پتی بی، وتی چکا غریب کرا، آ لیڈری دعویٰ کنگے۔ آ لیڈری دعویٰ ہے۔ وتی چکا غریب کرا وانینی۔ غریب اسپتال کو علاج بکن۔ ہما ڈولا غریب رہن سہن ہے، ہما ڈولا بکن۔ دعویٰ کنگے لیڈری ہے۔ چک تھائی لینڈ ہے، چک دبئی ہے۔ اے کہ بلوچستان ءِ کہ ظالمیں ٹولہ ہے، ایشی ءِ خلاف و بلوچستان ءِ پسماندہ کنگ ءِ ذمہ دار کہ سجینانی چک ڈن ءَ، وزیر اعلی ءَ بغیر تا کہ جالا بیا، تا کہ مئے گوادر ایم پی اے بیا، ایم پی اے چک گوادر ہے۔ گوادر کجا، کجا اسکول ءَ وانگ ءَ ہمل چک؟ شما گوشے کہ ایشی کو دیتر دست ءَ چست بکن۔ ما اعتراض نہ آں، بلے آئی چک کجا وانگ ءَ؟ گوادر ءِ اسکول ءَ وانگ ءَ؟ ہاں؟ میں اجبار شما ترسگ ءَ، ہچ کچھ نہ، پوج ءَ شما چاپ نہ۔ ہما کہ لیڈری ءِ دعویٰ کن، وتی چکاں منی چک ءِ کرا بوانینی۔ آ کہ قومی سیاست کن، وتی چکاں غریب چک ءِ کرا بوانینی۔ ثابت بکن کہ اے گوادر ءِ قوم ءَ من شمئے اگاں سربراہی کنگا آں، منی چک لندن ءَ وانگا نہ، گوادر ءِ جدید اسکول ءَ وانگا انت۔ ماڈل اسکول ءَ وانگ ءَ انت، بکری اسکول ءَ وانگ ءَ انت، پلان ماڈل اسکول ءَ وانگ ءَ انت، پلان پرائمری اسکول ءَ وانگ ءَ انت۔ قوم ءَ چوک ءِ سرا بوشی، کس اعتراض مکن۔ لیڈر ہمیشہ انت۔ قوم ءَ را گوشے کہ قوم ءَ قربانی بدیتا۔ شما باز مسئلہ ہے کہ جستگت تئی چک واجہ کجا، ما بس من چک لندن ءَ کسر اسکول ءَ وانگ ءَ۔ لندن ءَ کسر اسکول ءَ وانگ ءَ۔ انچو غریب ءَ انچو سمجھی پورا لندن ءَ کوٹو کے وانگ ءَ۔ لندن ءَ کسر اسکول ءَ وانگ ءَ، غریب کنگ ءَ۔ مئے گوشگ ءِ مقصد اش انت کہ اے بلوچستان ءِ گوادر ءَ بگر تاکہ ژوب ءَ اے ظالمیں ٹولہ، اے سرمایہ دار، سردار و نواب، جرنیل، بیوروکریٹ، اے مئے تباہی و بربادی ءِ ذمہ دار انت۔ ایشانی چک ڈن ءَ وانگ ءَ انت۔ من ءَ ترا اے ثابت کنگی انت کہ ما تو گوادر ءِ ہمے نظام ءَ انشاءاللہ وانیں، ایشانی چکانی مقابلہ کنیں۔ ایشانی نسل ءِ مقابلہ کنیں۔ اور ثابت کنیں کہ تئی چک اگاں لندن ءَ وانگ ءَ انت، تئی چک سوئٹزرلینڈ ءَ وانگ ءَ انت، تئی چک اسلام آباد ءَ وانگ ءَ انت، ما ہمیدا وانیں، وتی صلاحیت ءِ بنیاد ءَ، وتی ہنر ءِ بنیاد ءَ، وتی کردار ءِ، وتی جرات ءِ، وتی غیرت ءِ بنیاد ءَ انشاءاللہ ما آیانی چکاں چہ زیادہ باصلاحیت تر ایں۔ انشاءاللہ۔ باز شکریہ۔ مئے دھرنا بھی چلگا ایں۔ مئے لاپتہ کہ نوجوان ءُ طالب علم، بلوچستان یونیورسٹی ءِ دو طالب علم لاپتہ۔ انی یک واقعہ دگہ تشریح تفتیش و تحقیق کنگا انشاءاللہ۔ من ایشی اجازت کسا نہ دے کہ منشیات فروش سریاب تریاک بہا کناں، کرسٹل بہا کناں، شیشہ بہا کناں۔ ما نہ اشکتہ یک کرسٹل والے لاپتہ، ما نہ اشکتہ یک شیشہ والے لاپتہ، بلکہ کرسٹل والا ایسا کہ پہ رات کرسٹل والا لاپتہ، شیشہ والا لاپتہ، منشیات اڈہ والا لاپتہ۔ ما شما بیا یک جاگہ بئیں، طالب علم چو گوار، چو گوار ریلی کشتگ ءَ چند روچ پیسر بلوچستان ءِ مستریں ریلی کشتے، کشتے نہ کشتے؟ چکاں بھی ریلی کشتے نہ کشتے؟ ہمے 10 تاریخ ءَ مئے ریلی ہے، 10 تاریخ ءَ کدی؟ شان ریلی انشاءاللہ ما بلوچستان ءِ مستریں ریلی کنیں اور ثابت کنیں کہ ہمیں چیک پوسٹوں کی نہیں، تعلیمی اداروں کی ضرورت ہے۔